اج رٹھوعہ ہریام وڑائچ نے ولاگ اچ دیگاں کتھوں آئی گئیاں؟ کوئی شادی نا ولاگ تے نہیں جناب۔ کرسیاں شرسیاں لگی گئیاں نے سائیڈاں پر جناب، کناتاں لائیاں نے اوپر جناب، ٹاپ اوپر شمیانے وی لا چھوڑے نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، 26 اپریل 2025 اور ہفتے نا خوبصورت جا دن اور موجود ہاں رٹھوعہ ہریام برج اپر۔ سب تو پہلے تساں کی میرپور والی سائیڈ نا جناب وزٹ کرواساں اور منگلا ڈیم نی کیا صورت حال ہے، او وی تساں نال شیئر کرساں اور اسلام گڑھ سائیڈ کمے نی کیا صورت حال ہے، فائنلی اتھا وی جناب جاساں۔ اور اج جناب سپیشل انویٹیشن کہ جڑا لنچ ہے نا، او تساں جناب اتھا ساڑے نال کرنا ہے۔ جڑا اتھا نا سٹاف ہے، اس سارے کی کمپنی نی طرفوں، تے اس نے وچ وی جناب شامل ہوساں اور تساں کی اتھا نی جناب کیا کوئی تیاریاں ہوئی رہیاں، او وی تساں نال شیئر کرساں۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو کہ ماڑی اچھنے والی ہر ویڈیو سب تو پہلے تساں تک پہنچی سکے۔ تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، تساں ویو تکنے پے ہو میرپور والی سائیڈ نا، اور جڑا نا بن تساں کی سامنے نظر آئی رہیا ہے، اور پانی وی جناب تساں کی نظر آئی رہیا کہ کافی زیادہ ہائٹ پر لا گیا ہے۔ سامنے تساں کی اسلام گڑھ سائیڈ وی جناب نظر اچھنی پی ہے، اور اس سائیڈ جناب تساں کی دساں نا کہ جڑا سیکنڈ پائل کیپ پر جڑا لوہے نا پلر بننا پیا نا، او جناب ہوئی گیا ہے کافی زیادہ اونچا۔ اور اچھا، ہن کول جلی کے تساں کی صورتحال دسنے آں اور تکنے آں کہ کتنے سٹیپ جڑے نے اس نے او مکمل ہوئی چکے۔ اس وقت تکنے پے او جڑا سیکنڈ سائیڈ نا پلر ہے اور اے جڑا فرسٹ پائل کیپ پر جڑا پلر بنتا سی، اور اس نے جڑے نا اک، دو تے ترے جڑے سٹیپ نا او مکمل ہوئی چکے نے۔ اور اس نے جڑا کہ تساں کی میں دسیا سی، چار سٹیپ اس نے مکمل ہوئے ہوئے نے۔ اور اس نے فی الحال ترے ہوئے نے اور اس نے پر تقریباً دو سٹیپ اجے ہور لگسن، تے پھر جائی کے اس نے لیول وچ ہوسی۔ اس نے پر سٹل کم ہونا پیا، جڑا اس نی ہن فکسنگ جڑی ہے نا ہون لگی ہوئی ہے۔ اس دیاں جڑیاں سپورٹاں نے او اے تساں کی نظر اچھنیاں نا پیاں، ایریا پئیاں، اور جتھوں جتھوں ہن ویلڈنگ نی ضرورت ہے جناب، انہاں کی ویلڈ وی کرسن۔ اور اے جناب سامنے تساں تکنے پے ہو نا جڑا لاسٹ والا پلر ہے، اس نی بیس۔ اور فی الحال میرپور والی سائیڈ پر جڑا کم ہوئی رہیا ہوئے نا، او سٹیل پلر نا ہی ہوئی رہیا ہوئے۔ اور اے جسلے مکمل ہوئی جاسن، تاں تساں کی دسیا ہوئے کہ اس نے اوپر جڑا ہوئے او گارڈر فائنل کری کے تے اس نے اوپر لاسن۔ تے اس طرح جڑا نا اے آپس وچ جڑا کنیکٹ ہوئی جاسی لاسٹ والا پلر اور سیکنڈ لاسٹ پلر، اور پھر اس نے اوپر جڑا ہوئے شٹرنگ، اور پھر اس تو بعد جڑا نا کنکریٹ پروسیس ہوسی۔ اے جڑا گارڈر ہے نا، او اتھا آئی چکے نے اور انہاں کی جناب نے ایک شیپ وچ جڑا وے او تیار وی کری چھوڑیا وے۔ ویسے اے جڑا اس نا اوپن سامان آیا سی اور اے جڑا گارڈر ہے نا، اس کی فکس کرسن جڑا پلر نی بالکل ٹاپ اپر۔ ٹھیک ہے، او ادھروں وی جناب جڑا سیکنڈ پلر ہے، اس نے نال اٹیچ ہوئی جاسی، اور ادھروں جناب جڑا لاسٹ پلر ہے، اس نے نال اٹیچ ہوئی جاسی، اور اس نی جڑا نا بیس والی سائیڈ ہے، اپروں جڑا اس کی سپورٹ دئی رہے نے، او اے دو جیڑے لوہے نے پلر بنتے نا، اے دئی رہے نے۔ اور انہاں نے اوپر جس لے اے سارے گاڈر توڑو توڑ پئی جاسن، پھر اس نے اپر جناب نا شٹرنگ نا پروسیس شروع ہوسی، اور اس شٹرنگ نے اوپر جناب پھر جالا بنن ہوسی، اور اس نے وچ پھر جناب کنکریٹ پیسی۔ تساں کی امید کرنا کہ ساری جیڑے نا اس نی سیٹ اپ نی سمجھ آئی گئی ہوسی۔ تساں اس نا ویو تکنے پیو گاڈر نا، اس طرح نے جیڑے نا پیس اے تیار کرسن۔ اے دیکھو، اے جیڑا ہے کمپلیٹ ہویا ہوا ہے، اور اسے طرح ہن دوسرا جیڑا ہے نا، او اے پیا ہوا ہے، اس کی وی جناب جیڑا مکمل کرسن۔ اس نے دوئے سائیڈاں نے پیس اے پے ہوئے نے، اور اس نے جیڑے وچ جیڑا اینگل آنے نا، او اس سائیڈ پے ہوئے نے۔ تے اس کی وی جناب جس طرح اے کھلے ہوئے نا، اسے طرح تیار کرسن جس طرح اے تیار ہویا ہوا ہے۔ اور پھر اس کی کرین نی مدد نال، جس لے اے پلر تیار ہوئی جاسن، تے اس نے بالکل ٹاپ اپر لے کے جاسن۔ باقی اس سائیڈ جس طرح بن بدھیا نا، اے اسے طرح ہی ہے، اے توڑو توڑ۔ تے پارلی سائیڈ جیڑا نظر آئی رہیا ہے کہ اس بن کی نا مزید اونچا وی کری رہے نے، اور ٹاپ اپر جیڑا ہے مشینری لگی ہوئی ہے، اتھوں مٹی آنی کے، تے اے سامنے والا جیڑا ڈیک ہے، اس کی اونچا کری چھوڑیا ہوا ہے۔ تے اچھو ہن جلنے آں جناب اسلام گڑھ والی سائیڈ اپر، اور تساں کی ادھروں جناب کمپلیٹ جیڑا نا او ویو تکانے آں۔ جی جناب، میں پہنچی آیا اسلام گڑھ والی سائیڈ پر، اور تساں تکنے پے ہو کہ جالے نا کم جیڑا ٹاپ آلے نا، او اجے تک جناب فنش نہیں ہوئی سکیا۔ اور پہلے تے انہاں نی پوری ٹرائی سی کہ راتی جناب نا ہر حالت وچ اساں کنکریٹ پانی ہے، لیکن جیڑا وے کم نی، تساں کی پتہ نا کنڈیشن کس طرح نی ہونی ہے۔ اور اے باہر والی سائیڈ والی تساں تکنے پے پائل، اس کی وی اجے جناب نا کنکریٹ کرنے پے۔ اور اندر جیڑا وے او جالا جیڑا او مکمل تقریباً ہوئی گیا۔ اور جیڑا سائیڈ پر جیڑا پلر نے جیڑا سریا لانا سی نا، او وی لائی چھوڑیا ہوا ہے۔ اور جیڑا اس سائیڈ اگر تساں کی ویو کرانا تے ادھروں تکنے پے ہوسو کہ ڈمپر لائے ہوئے نے اور اس وچ مٹی بھری کے نا تے ڈیک کی جیڑا نا ہور اچا کرن لگے ہوئے نے۔ اے پہلے نی جیڑی سی نا اس نی ہائٹ، او دو تین دفعہ انہاں ودھائی ہے، لیکن سامنے جیڑی تساں کی مشین نظر اچھنی پئی ہے نا، او پہلے آلی ہائٹ سی۔ اور تساں اندازہ کرنے پے ہو کہ ادھروں مٹی پائی کے نا تے ہن مزید جیڑا وے او ڈیک اچا کرن لگے ہوئے نے۔ پانی نے بچاؤ واسطے جیڑا وے حفاظتی جیڑا ہے او بن بنن لگے ہوئے۔ اج نا دن وی جیڑا نا او اس کی فائنل ٹچ دیسن اور ہوئی سکنا کہ اج راتی جیڑا وے او مکمل ہووے۔ سامنے جناب جیڑی دوسری پائل کیپ ہے نا، اس نے سائیڈاں پر وی جناب شٹرنگ جیڑی ہے نا او کرن لگے ہوئے نے اور ویلڈنگ وغیرہ ہون لگی ہوئی ہے۔ اے تکنے پے مٹی جیڑی ہے نا، اپروں رڑی کے تھلے پانیاں چ جانی پئی ہے۔ اے تساں جیڑا اوور آل ویو تکنے پے ہو، اج جیڑا ہوا بہت زیادہ تیز ہے، تساں کی محسوس بھی ہونا ہوسی، اور ڈسٹ جیڑی ہے نا، او اتھا ٹھیک ٹھاک جیڑی ہے نا، اڈن لگی ہوئی ہے، اور تکنے پے ہو تساں سارے پاسا جناب دھوڑو دھوڑ ہی ہویا سارا کم۔ لیکن آندھی اچھے، طوفان اچھے یا بارش اچھے جناب، تساں کی پتہ نا کہ اے لیبر جیڑی ہے نا، سٹے کرنی آلی نہیں ہے، انہاں جناب لگاتار کم جیڑا نا اپنا جاری رکھنا ہے انشاءاللہ۔ تکو جناب، منگلا ڈیم نے کنارے پر کوکنگ ہوئی رہی ہے اور اج کمپنی نی طرفوں جناب کھانا ہے۔ اے جناب سٹنگ نی جگہ بنائی ہے، تکنے پے ہو۔ کرسیاں شرسیاں لگی گئیاں نے سائیڈاں پر جناب، کناتاں لائیاں نے اوپر جناب، ٹاپ اوپر شمیانے بھی لا چھوڑے نے۔ اے تکنے پے۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی اور تساں کی اج نی جیڑی تازہ ترین اپڈیٹ ہے، او تساں نال شیئر کیتی ہے۔ سب تو پہلے تساں کی میرپور والی سائیڈ تکائی ہے اور لوہے نا پلر جیڑا ہے، او کتھا تک پہنچیا۔ اس تو بعد جناب اسلام گڑھ سائیڈ پر جیڑا جالے نا کم ہے، او اج شام تک جیڑا مکمل ہوسی اور اج جیڑا ہے نا، او مکمل انشاءاللہ اساں کی یقین ہے کہ اج راتی جیڑا نا کنکریٹ پینا سٹارٹ ہوئی جاسی انشاءاللہ۔ اور باقی اس تو علاوہ تساں کی پلانٹ نی صورتحال وی دسی ہے جناب، پلانٹ آلے وی جناب اتھا مکمل تیاری چ ہن۔ اس تو علاوہ جناب جیڑا کیمیکل ہے، جیڑا اس نے اندر سیمنٹ یوز ہونا ہے، او وی تساں کی دسیا ہوا ہے کہ گڈیاں جناب اسلام گڑھ آلی سائیڈ پر بہت بڑی تعداد وچ پہنچی ہوئی ہیں۔ اور باقی تساں کی اے وی دسیا جناب کہ ڈیک جیڑا نا او اچا کرن لگے ہن، بن جیڑا پہلے تو جیڑا بہوں ڈاؤن سی اور پانی جیڑا نا، کیا کہ بدستور اپر آئی رہیا ہے۔ اسے نال وی اج نے ولاگ تو اجازت دیو۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ نال دوبارہ ملاقات ہوسی نویں اپڈیٹ دے نال۔ اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔